Dar nakşoyi asosi. Akma ol cumbay. Alo. Muşin tayure. Barol şametuni. Arafta girifte bir yürüyen. Paylaş. Kol. Sadi. İsmoylov. Bugu aykına. Ooo. Çiyo. Bugu aykına. Dost Murat Şaripov. Aykı mega. Mihran gezi ubay dolu. Çi guf sodi? Zerkune. Cindi mi tu? Çiye zerkuna? Hey. Zernakı. Hay kohi. Alişer Rafshanov. Ali Johnny Zaynidi. Amkhe gufta moniye da. Qonunu qoida ro riya kunid. Ine zer kadamiye. Xarmerjor mom iqazuraye. Film Gurezaho. Makhim mame parton tayora ra sozi doraki. Habiba, akhir matara nadidam miyem burumda. Ma badışan bera, rasida nametonum ve yaholum. Salom tabar. Salom. Şumu cinnet, acinet, pariye çi? Man na jindam na ajinam na pari. Man shumo ro meshinosam. Shumo mekhohed ki rahi dusham mero ba shumo nishon diham peshi Habiba ravi. Albatta mekhoham. Ba in taraf varam taraf dushanbe. Ey bratan, u taraf narav ki badbakhti me biorat. Tambagali ra me bini. Bezan me moni hatta pul na me yobi ki. Sotri telefon ta pul kuni. Khobash fikr ta diga kun. Ki padvadi me shel. Paroi habi ap ash na kunu. Fakat gati mara gushun. Pami di. Khali ki bosha dushanbe dar kadomi taraf ha? E gush kutte star brat ki Habiba ra me bara. Hey bacha, remont hami khona ra hazir bud da kada. 10 bar ma gufta budam ki remont hami khona ra bud kuna. Будь накадай, будь накадай на. И бачам дарго, джо боша бегу. А мой лысый котенок, вы куда? Я не котенок, я кот в сапогах. Лиси, лиси, я не лиси, у меня волосы будут. Я с волосами был, ты меня взяла. Идите Анилати. Лучше бороду побрейте, чем болтать. Какая борода, у меня длинные усы. Вы мне обещали сделать новый туалет. Когда же вы его сделаете? Скоро он весь сломается у нас. О, красавица моя! Сделаешь, сделаешь, туалет сделаешь, я тебе скажу, туалет сделаешь. Бачам? Оу. Эй, матра, хами, хазор бур, гуфтум ки, хами хожат хонара соска. Хами я хожат хонара соска, да не метуни барай отар. Эй, ота, охи, я гафут, бзанам хафам беше, ха, руз я зани на вай раси о вардести. А бачам, хил нагу, охи, очат, хам джан. Че, мами зана гефта, на пули амура джан мекадем, ами туалет, а соз мекадем, чико мека? Эй, бачам, эй, гуш, ке, махта калон кадо, ика бавоя расондам, охи, очат, бру мадраф. همی از آن گرفتیم که نگور شدیم اخی اخی ما بدون میزنی دی مای مایل اخی زنی ده مای اخی جدا ما بزنم یک با فکری مارا که های اوجان خونه را سوز که مایلوش خواهی بعد برا کجای میره رفتم بگی اخی اخی هیچ که به پول در خونه شنه نبه تا که دختر شا بیاری توی تماشا کنی همی یه حجت خونه بوده ایچی نبوده اخی او تمه توی گفته سن تو حجت خونه بگوی من نمکنم برم نمکنی تو زن و نتین او تا نمکنی بگر مرا نمکنی من Semiş da kormek adım o çamlamam batbas kadım. Hamu taraf. Gancı ne baca ki?
گفت ابدم تاکو آه اکمالش همیه بخشیش دیر کدم یک پرابلیما چهک شید یک پرابلیما چهک؟ یک ساعت گذشت با فکرم سه چهار پرابلیما میشید ده ساعت نگذشت خی مرا بخش دیگه تکرار نمیکنم مایلاش لولا جون شینوز شو اکمال من لولا اکمال باشمو شینوز بدن شدم مایلی گا پکم کنین اکمال تو چی دیگه مرا دعوت کدی؟ گنجینه من خیلی فکر کردم و باید خلاصه آمدم که من باید ترا بزنی بگیرم روزی عزیزکم التیموس روزی شو گنجینه روزی شو روزی شم تو زندگی را چی میفهمی؟ تو یا بکر خوجه اشال تو روزه قطی جروهات میگردی با ما ترا چکو کنم؟ اخی وقتی که من ترا گرفتم جروهام کی داد بسیاری وقتم را با تو علیم جان میگذرانم علیم جانش با کی؟ او گوش کن وقتی که من ترا گرفتم و صاحبی فرزند میشیم و نامشا الهام رادف میمونیم ای علیم جان میمونیم او کی گفت که من روزی میشیدم؟ با فکر را بین با علیم جان میشیدی با کی گفت که بچه میشیدی؟ تو مرا بچهش بکم نوید این همین نه ماه نو روزده انیخ صاحبی بچه میشیم گفت بسیار نکن گوش کن تو چی داری که من ترا بگیرم ها اکمال؟ تو ای تاری فکر نکن من برای تو تمام دنیا رو میومیتیم لکت فقط روزی شم مثال چی را؟ خی تو ده یک روز وقت مده تمام چیزی دنیا در کار نیست یک ماشین، یک خونه در مرکز شهر بعد ما راضی میشم یک روز مایلی خی مایلی ما میریم خی مایلی خی مایلی ای کجا پرید اومدین آدم ای وا پراشوت تیرمی باک شدن اشده ای دادا جون تیز که یاری تجلیز یک زن که همه جون در دراز میمرون را جون تو مردنگی من ترا سیون کم بکنم در یوتیوب میپرتم ویدیو زور میشه تمامی جهان نگو بکنم تو چی خیلی خوتی دستی ای بینصوف تو دین نداری ماهوز میمرون ای بچه یوری تاجلی ده سن نگیره او دماش نیار بهادر امی آیفون دای سرت مونا اخو ما گفتم ای پاس من نپر خوب چی ما دا فوری لیکن خیلی زیبی تو بشته این حوجت خونه کدگیش اکلی گوکو ام حوجت خونه کدگی ایم سرت مونا ای ایلونم همین توالیت بکفه تیکات کشم و خرسان میشم نکم آدم درامدن حجه تکمه مدرم هم درام مدرم ها ای اونه شاو برای همه حجت خونه مدنشده چخلیزه که من دم حجت خونه نمیگن جون یکم حجت خونه کلوم کند اکر که کلوم باشه با حضب میشینی کچون اک سمالیون اوه بالا ازانت چی بودی؟ او چی گمشی؟ همو اندری هم زنشانت چه کفتایی نامده باشه با کاتیونک ای یا جیوی با تر رفتی ای خانه ها با ما مون چی و تا ما امرای خدا ده زن بگیرم چی؟ ای خانه با تو نبود ما زنده یم حسین همی دستانی دوار ما گیریم تمیم اوه مردمه آکا من کمی جدا آکا لبای دروازی دشنبه همی جای همی جای انیق دشنبه آیا ها از آن رحمت آکا من همی جدا میفروم اینجا خودش دروازه بیای دروازه استار میبارم تا نه همی جا میفروم خیلی مایلا
ببره یا رحمتی کلان اکا سلومت باشی سلومت باشی دشنبه ده مونند نیست در تلویزیون دیگه خیلی میتونه اون یا چی کلون بوده یا؟ ایدرون خیلو کدوم ما ایده ها که این بیرون ده کلون بوده این بیرون ده بخیرم 6 متر های 7 متر های 8 متر های مالا رئیس روی کار باید مالا چی کن کنم؟ رئیس گش نای دوامش؟ سه بار بشکم برزن ده بار بپشت سه بار دیگه یک پهلو چی گفتی؟ رفته اینجا چوی مونه سر ما تره چی نگفتم اکا؟ افتر رنگ مایمون با تمگاه میزنی نمی فورد بینی تبگاز درست همیای همیای روچکا رئیس بار رو سپاریدم ها پرال درست بود خیلی ماشین های که بچه چی میکویت دایجا؟ دمش را سنجی سادم مونه دم پامشه بشینه وقت رفته استر همیجه نبود یا کجای نبود یا کجای ده بجاشی دای؟ گلوشتیل کفته استم آخیشه یافتی آزی وقتی گلوشتیل یاوی تا اومن همه گلوشتیل داری یا نه دارم بشینه وقت نستای آزی گلوشتیل با میووی اجایی ماشین بدایی؟ ایچ خیلی روز بود عروسو موشی میگه خونه میگه جوران دایجا مرده استای با پشه را زدم کشتم سو میفتن در کورای پیش تغاییم اکا صاحب داره ایجا بچه چی کنی بشیر وری دو زدستی ایجا بیو مالیش خیلی برای حبیب برای فریاد کن چی؟ مالیش؟ نه اکا من حبیب را میگیرم من اوخی من لخمیسی حبیبیم اینه من برای باید گل آوردم اکا کو برار؟ ایچ خیلی گل های اوخی در راه گذاشته است بودم اکا یاد اختره که خشروع که دیدم ای گل داشت سرشویش او دادم های ای بوتش را گرفته باید آوردم اوخی مرا اوچام اوچا کلانم گفته گیا که یا مویزه چیل خلندر خورده گیا اخی چیل خلندر یا مویزه خورده گیا مجنونی اصلی بیستی اک حبیبه رای جا نمیووی حبیبه فقط اجا کانسر نمونه تمام حبیبه رفته گیا ای کجا ما بیا اومنگه نه حبیبه ده امریکا امریکا؟ ای همین را اوسو گذارم یکم افتابوز ده بیشینم میبرم را دیونا اگر افتابوز هش میرفت من بیستادم همیجا اکا تو فکر نکن که من پل ندارم 500 سم دارم 500 سم دار بیاقلم دیونا اگر بای 500 سم رفته میشید من میرفتم این 500 سم در اکا جونی بانک ته رفته باید خلطه گم تری بیار با هر مومه پره میریم فهمیدی یا رینچا او یک رینچا دیگه بدار مایل اکا یا لینگه Thank you.
مالی برو ریکو خیر مالا خیرکم سلام علیکم تاقو تنجین سوزین نازین سلام سوزین تنجین مرحمت شین چی خیر خیرات شما را یفتم تاقو جان تنجی؟ کرو پوخت یعنی حال شد توی خیلی پوخت خیلی توی اختی خودم خیرات دختر روزی شد زنگیر شدم خیلی زن میگیریم رحمت رحمت تاقو جان تبریک میکنم تبریک همه پرابلم را حال کردم اینه که یک پرابلم کلام مونده همین را شما حال میکردیم افشه عجیب بود میشید تاقو جان راستی من پرابلم را حل کردن نقض نمیبینم لیکن برای جنم یکان پرابلم حل نشونده نیست دختر برای تو قوز میگه در مرکز شهر یک خونه بگی باید هم ماشین کتی هوای نمیدونم چی خیلی کنم تاقا جان شما یوردن میکردین زور میشیده نقضو باید تو مرا فهمی آخر دو اکاد بزن بایرق زنگیری در دست اکه کلانی هست بعد اکه کلانی هست اکه دویم هست بعد دویم اکه بایرق به دست تو میفتد حالا تو جوانی کلانتر شد بعد زن بگیری آخی کی وقتی من میشوه همه هنسیفم زندار شدن فرزندار شدن پسر یه همسیفم جورم های قدشی نامه خشیده بوار کننده اگر تو هم مثل همسالونت کار میکردی امروز پولدار میشدی و محتاج هیچ کس نمیشدی بین پدرت همراه برادرانت وقتی سرخوری نداره همه وقت از خفای کارو بر تو چی جورابازی کرده گشتی لیکن جانجان من کاری تو را حل میکنم ای گب نیست آقا جان من شما باوری داشتم من میدونستم که شما پرابلمه مرا همش حل میکنید الهی خاکه گیری زر گردد کاغذ گیری پول گردد الله اکبر آمین الله اکبر اکنون خیز و ربو پول یافته بیار و من همه پرابلمه های تو را حل میکنم خوب جانجان رحمت آقا جان مایلی بچه چکو میکن دا ایجا؟ خای با فکری تو ما چکو میکدم نمیبینی چکو کدستان من را دیدی کمان کنی که آبوزی کدنیم من پرابلم دارم خمه میکش میپر توی؟ من تو در شوخی نکدستم میپرتون خمه آی نپریدی کو؟ همین او گر باشه خنک با فکری تو من خدم یک ساز شده همینجا ایم اگر او با خنکی گرمیش همه فهمیدم بر وقت میپریدم بیا گفا کم که پریدنی باشی تس پر چی قدود میزنی در پشم؟ آزی به میپرم اکا چشمه تا پوشکی با نترسی پریدنی هستی یا نه؟ خاینه من درد دارم تو چی پرابلمه داری؟ من پرابلمه دارم به پرابلمه میشته ده اینجا استودم اینه تو باشی نوبتی من را گرفتی اخی؟ من توقع پرم زیخ میشم بیا هر دمون از جای پره مالی من رو زیله که اکم تو میپری اکای خیلی مسئلیت نمیشوا تو مسئلیت جزیر کردی بیا یه جای پره مردن مردن بیا تی اکم پر اگر تو بیزه مردی من خود من میبرم در دیگه جا میپرتم لیکی اگر خوشرو مردی اگر قفل میپرم میشوا ای ساده مردن بیزه بی و خوشروگی نداره مردن همش مردن میپری تو چی پرابلمه تا فراموش کردی ها؟ چی میخندی؟ من اگر پرابلمه هم نخل کدم موی سرت سیخ سیخ میشوا خیلی پرابلمه تا برای اگر کل در نخل که موی سری کل سیخ سیخ شوا خیلی با تو چی پرابلمه داری؟ کو نخل کن؟ پرابلمه های ما بسیار هست بیا اگر نه ای طرف گاو میزنی چی جمان کدی؟ شیف او من گروس نکو دل جگرم جان کرسود است یکون چی گیرید؟ همی خیلی میخورم میخورم گروسود است که؟ یکون چی در وقت نستاید باید تیز بریم کورا بود کنیم باید روز دیگه میزنی اما که فقط میخورین بعد نوستین آسیر نمیشه را شما؟ چی میستا تو؟ رنگ من دوبار پلوه رفته بیا با بین چی حدیثه میشی او دوباری تره ما میدونم شما هم پلوه بلندی درازی خنکتون رکلام کرده میگرده خب شین شیف جون آخی بس اگر پا بسیار نکنه فروه تو به گفتگو با کل با ایمن آشینو بیو سر میکنیم خدا خواهد ای یک تا کافی یک تا برگر موده چی؟ چه موده؟ رشنه نهی ها ما گرسنه که
Okuyamam kışına bıdım. Şef bana kışına ya. Ne kışına pışına da bak ne say teskine meri. Tüçü de cadı işte. Çoykuna cadı da yine cadı. Hepsi bıştı. Ne kepe zor kanın. Okuy uzada ne meşina. Bir o bişin okuy. Duş odan işte gelmek um. Duş oda, duş oda. Vakta bisiyor ne kaşın. Tez bıkırın birim. Bıkı bir o okuy. Hamice peş kizmatı da ne okuy. Ne okuy. Ne okuy. Ne okuy. Anami kisayım abi. Lekki dilim batı suğuk be çora. Rost şakım okuy dilim an batı suğuk nekem çikokunum. Ma medonum çikokunim. Muşkili mavıtı pılay. Lekki batı okage ayda simavıtı hiç inam ya. Baremi biyo dıkasa korkunim. Çikor mekenim dıkasa. Darduruz ba mehnati halol hiç kaboy naşiday. Baremi dızdi mekenim. No problem, Marizo. Zuragan. Çi dizdi mekinin? Dizdire ayagon çizim may da sar mekinim. Ki kıymat boşa o behimat boşa. Çikhelay. Maylaş, Marizo. Hay rafti. Rafti. Bigzor. Dardi gham mi ma vo tu ba hami sang boromda barava. Gabnes rafti. Tez bigire ki vaqt nes tay bacho. Şef, yine herhalde bugi. Oy, kaloy kabamaza bu da şef. Bu var. Kuşkar sergaz iş bugi. Avtobüs mondara avayrı on şiit. Piyoda piyoda ama da hesabıdım ki ay peşime cine ya cine bir roman. Ama rahan iş ondu. Ana didi, çizim may da ki kıymat muna. Çıkılay. Oh. Anna kala. İ kala ne? İ gumbazi akli hirat. Fahmidi? Fahmidim, fahmidim. Trezoş huyayı. Bişi kalitoş da coşay. Hey agane soyut ne duran. Ne baca kılın bu tiyatır ne meki baca ki ya? Çokar kuşkar. Aka aka ne şef şef. Çiyay. Dur baca. Rangi boşu nikhın ona giriften buradan. Jimmy Sto? Numero çan bu? Ate, haştot, hafta diyak, nol yak. Ha? İna uke, bır hafta. Numeroş? Ho? Rangi moşini mo? Ho? Ana didi yagon tamon da okurda raftayım. Ani hışefi kalon mek şama. Ha? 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 Kale, moşin kale! Una! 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 Una oki! Una! Fakire dasata! Ani بدعو تیز ماشین دمشی بدعو تیز بدعو اما کسا میکومک بو همی خمیر داشته می همی که همه شاید بیماشی دا گیر اگر کلتو را دادر نمی موندو کو همون نمی دیشیدم به هشافی آراشتو خوش تایی که دیلم هاوی هاوی گیرستی شاید همی رنگ موچینی خمون چی خیلی بود؟ بایادون برو ما اگر گم کنن انیخ میمره مرچور ما ماشین زور بدای ما دا مخبول شید بواک نفهمیدی گاز قطی باشه بنزین قطی ایران ها پدر قطی سیده مخیه اگه جو میدونم من او شیف شیف ماشین ماشین کنی او یا خمیر ها که اپنی بسر کدستان خمیر؟ او خمیر چکو کنه مکن اخمونه بستن گفتستان صاحبای ماشین های چی بنا اخی گفتی صاحب نداره کو؟ تزای کدستان برو در اکه جای جنگ جنگ های که دزیدن در دزیدن هایش کک دیگه پشت تنیگه اونه ککن نومی تو چی های؟ نومی ما اکمال نومی ما تاور نزدیک شدن بگو ما نه ککه تاو کرما بخدا خدا پیش کن مانا کشو دکنم اگر کپا مانا با ارزو مانا میرسیم اوستا جانی ما در کفی دستی تای اوستا اومده استن شکل باید با جانو پاره مخیم اگر روزی Ah, besten, besten.
Bafkirmiyorum aslan. Ne toba? Yok kadın ki der ki ne tiyatri panja işte gibi. Kudur aşkı. Hamer mora gün kade. Hadi gün kade boşa. İn moşina masalaşa. Ya fikir gün kim kaza tomu vazmişir. Moşina savda kadan der kuray. Maya rafik doru moşin kharay. Hamun da zang mezane moşina mekzaro nemişir. Maya yokhi. Zang za zang za. Hayvonu evradi maraka kıcoşide boşa. Alo. Hola boy. Savurkul çıkalı. Tenci sözü nağzı. Ha Akmal çıkalı sözü kubi. Ama tenci söz kuşka. Moşini tenci yoftum ne mi kariş? Moşini yofti. Bacoy her vaktara biyo mevinim. Ama nazı aslan ofkara megi. Ho biyo ma intizor meşam. Da dakika pas darun cevabı mekhren. Mali gab nes. Mali Savurkul davay. Tezci bigi. Hayka. Varusa bi. شیف، ما ترسی دیسم کنی یه نفر دیگر کی؟ اونو شافیر نوروز آه، شافیون همه چی را آلارش کار خورد وضعیت شکمش بزیب شید رفت یا که رفت بردنش نمیدونم شیف اوه جد گفتنی بودن با مرا باور نمیکنین اخوی بوفی ایتا بوی خوش روهی مایلا و اینگو کده نمیشینیم ای شیف اکی شیفی کلونه چی میگی مولی؟ ما فکری همورا کده ساموزی با گفتی تو ما فکری چی را دارون؟ از ما پی شیف میدروم با چی؟ پی شیف میدروم خواهی ما او را میابلو میکنم میفهمونم موشینه موشینیم که قیمت نبود او گواری تش میکنم وای قطی ما توغوری های شنوس های شنوس؟ کنتر یا بلو میکنم دیلشم رو زور گاو میزنم قطیش شما اگر یک فایرو تون کرد خب دم یک جو بشنیم بسیار گاب نزنین ما رفتم مالی شیف مالی شیف کتا با دست بگی آه کی با بیو ممکنه شیف جون بیو سلام علیکم شیف ساتا برز شیف چی؟ نگم ساتا برزم شیف بشی جا رحمت شیف ما روز نسیم شی نجا با فکرم دل شیف میافت باشی یا نمیافت باشی امی؟ ای شیف یا ادومی هسته اکی با فکرم رزا میکنش رنگ سلات موشینا گریفتین او گریفتین موشینا گریفتین موشینا آوردین آوردن ده ها آوردستا بده ما نیاد من آوردن بده چی؟ ماشینه گم کدن بچو چه خیلی گم کدن؟ ماشین کنی؟ بچو گم کدن ماشین کنی؟ بچو گم کدن نایجا کنی بچو؟ رو تست بیار شون اوزی میارم شونا اوزی ایجا بیو اینه Mm.
Bıdavı ne? Bıdavı hek müşahı adı. Hemen yapıkırım. Bıdavı ben mi hırıvaya? Kıyat da fayro duran. Hap. Teske, teske, teske. Ca beste, beste ca. İna şef. Salam. O vardım çoğuna. Salam aleyküm. Kugabzan enkeni. Çok kardeşim o. Kugabzan ne? Çikol kardeşim o. Moşen kani. Moşen kani. Gazan okey. Hay tübgu. Çıkab kadi. Moşen kani. Moşen kani. Moşen kani. E moşen kani. Moşen kani megu. Okey gufti. Ma cevap metum ku. Ma guftum cevap megu. Çira cevap megi tü. Çira. Çira cevap megu ma çida. Okey gufti ki kent megu okey. Oo. Guftum kentem. چی خیلی کند؟ آخی چی خیلی کند؟ اوی مرا پیسان نمیکنم او چی خیلی کنده؟ گفتی کار حال میکنم که؟ او ما گفتم حال میکنم چی خیلی کار؟ کدام کار گفتم حال میکنم؟ شما مرا خونه جیگر کده؟ خونه جیگر کده کو؟ ما وقتش ده؟ وقتش ده کو؟ خدم توقه خدم توقه تنه. ما خدان تو نه ما نه شف خودش توقع یک بار برا قیر کده بدم خدم توقع قیر کده بود قیر شما یک ماشین جزیر کده شما یک ماشین جزیر کده دیام قطیش بدی دیام قطیش بدی ما ترا میگو ما او عیب شده ما قطیش ما بزار شده گیم فهمیده بزار شده گیم عشما ما ای دف شوه شیف ما شما رو حرمت میکنم در همو جا تعریف میکنم میگم که شیف ما ادامی زور های راست شو بگم آخی ما گشنه بودیم آشخانه دروم بودیم گفتیم یکان چی بخریم بروم دیم که بعد ماشین نیست یا میدونم نکه اگر وای بنانگ بناموز باشه اوارده ماشین جاش دومیم اونا هم خیلی ماشین نبیاره ها؟ کشته گونه گرخته ماشین کنی ماشین بیاره اته چکو مکنی دا ایجا بای اونا تام کنی شه کنی خیز دف شو ایجا ماشین بیار همی جا را گفتن؟ همی جا سلام علیکم بردار خوبی؟ سلامتی خوبا که؟ ماشین چی خیلی؟ همی های ماشینی گفته گیتا؟ ماشین خیلی همش خوبه های کمبودی نداره؟ خیلی ببریم های پیش بینیم مقلود میشه همه نیست خیلی های پیش میبینیم ماشینی این همی جوره ما؟ ایوتام خاطرم اون دیگه ایوتام سلام علیکم نغزکا این ماشین تمام جاش برانی ریا ریزاش هم تیر نمیگذره خاکی این ماشین چی خوبی داره تریزاش پولنی پلاستیک کده گیا عموما چنگ و صدا رو نمیگذره اونا پولنی پختوات کده گیا 99 سیلندر داره اسکل 88 به شروع شب گم دو موتور داره دو موتور یا تشخفو دای گوش کو گپش دای خودت گپزن بو اکمل جون های پشنگی استوب کرد هی تاریخ نمیگذری چانسمش میگی چانسم چانسم میگی خودت میدونی به خفگی 25000 سومون میشوه دختری اما کیش همسویمونای خلاصه یه بار در خونه همش دیدگیم خیش تبار شدگی های خلاصی گب خیش تبار شدگیم ارزون تر که اخی که ما هم روزی باشم تو هم خرسان باشم شمایی که خیش تبار بودین خیلی چه ارزون ترش بتی اکو دختری همسویه شون خیش دختری همسویه ما هم مجبوری خیش دگی این که خیش تبار نزدیک بودین ما در جای تو باشم 500 مای 300 سم دامیتون خیلی همین 500 بتی تغری های 500 وزمین های 100 سم 100 سم میگه 100 سمون چه خیلی کنیم خواه؟ همین نقطه در تغری میگیره که فکر که؟ های با ما باشه روی خاطری خیش تباری ده با ما خطا حرمت میکنم که اکمل جون برای اپکا خیشتان هم حرمت میکنم تمام من شو بکنم مایگ مایگ ساسم شا حوز میتی دستاتیم دیگه شا یک هفته پاس میشه با؟ گاب نیست دستات ما ایش مو کاش اول همه کرو حالا یخی ها؟ گاب نیست کلیتو رو بیارو ما کلیتو رو هو بیو سومکا فالشیوی نباشه بو این اکا
ای شیری مدرد حلوش ست فویز بدهی موشین او شواتا مال خیلی سوار کن برو ریکو خب پش دو میبری میگون پش دو میبری سلی گرفته ایمون مال برو ریکو رو الله اکبر اکا خب بیو بیو از سلام تاقایی چخیل جیان رحمت سلامتی و نغز شگر انا گوشک جیان ایساک بچه را صدقه خمری کلون کنم مالی خمری مایدارم میگیری مالی تاقایی رنگی شفیار شون چی گب میشوا چی کوکا دستان میوی مادم میگوی همه شفا میدی خوب شده استا خود جون اتا جیان کو ما جیانم جیان دا مالی تاقا جون امیرم میزنم که یک بزی با برکت شوا ایوه میگم امی ترم ساخت زدم اما او قوده نخوردم اینه قای نزده ایشه فقط مرموک دک آماش ای بیا میشه فکر کنم نه. ای همی شما چه کام دادن مرا کپیدای؟ کورا کورا هیچ تا با کور کنی نمیشه وا. کنی او کنی آخی. نه من گفتم کجا؟ ما میشه فیو. کی کی گو؟ رئیس. با خیال؟ نه. همی شف؟ ای همو شف هم میگی؟ رئیس تغای ما. شف تغای تای. اوه خیر فهمو. چی تغای تای؟ آکای تای این دایی جا همه تون تاقا و خش تاور یا ماو کچکار بگونا بده ما چی های با میگون کم در مورم خش تاوری داریم با جای همهش میشم تا هم خش تاور برو مدیب نه ای قان تونا بزنه دراما او ما گفتم برای چی مرا ای قمه زنا دایی باینش مویا ما بگونا بده ما فقط مرا تایی گاب میمونه بشی رفته آمیان نتشه بشی تست بشی تست عادی می کور شوید آمیانا دقیقه او خشده همیش برای اختای همی با جون حواس میکنه نکم همو دیوانا رو میگم با کار خودش شورا ست سامون دو ماشینه گریف رفته اخی گوش کن زتو ست سامون کور کده کور کدم نگو کور کدین ها بچه ما هم سامونا گذاشته گه مخریده خی پنجا سامون حقی خطشی خی ها نکم همه سغیر ما ده معقول نشید اوکی اون همه سوار قلای پیاده قلای آنامو ای او همه ده معقول نیسته اگه نه خرکترش زور های کودکش کدی من کلان شده بود خی او خی با هم خی گشنه بگرده او بیا یکم چی بخری اگه نه بیست میشه میخریم هشتاد میشه کسا میکنیم چی خیلی میشه رفته تمام چهار طرفه نگاه کنین چهار طرفه شف شف این هایی افتو بی افتو مین ها کوبین یافتی کنی ادنا کلاس نیکدای ادنا کلاس نیکدای سرد مونا ایسوس نه نگاه که میگو در دروشی درای کنم دروش با چی خالی دروش با؟ بجا نه نگاه کنم این نگاه دارم آخی ای برگون که وای دروش با پروش با تا نگاه کنه ایسوس نه میگو چور طرف ها؟ چور طرف ها؟ چور نیسته آخی این همیچه دای با این ها؟ به فایده رو اینه که قول نمکنه تا چور نیست پس نگاه داری تو اوست نه نگاه که میگون چهار طرف نگاه کنه سلام علی سازی کنجی سواد سلام علیکم سازی اکرام برک شوا رحمت رحمت اویا هم ارتیسی تو رو شد سوز نمیکنی زور بوده اینکی نیکی موشی زور بوده نه زایش کنی اکرام برک شوا مالی خوب اکرام ماشینی کیه؟ ایتا بخیزی ایخ شکده توزاش کیستی؟ خریدم اکه ایرا چند سوم خریدی؟ سات سمشه دادم اکه؟ ده سات سمشه هولی بامتم سات سمشه دادی ده سات سم دیگه شب بامتی؟ هولی بامتم ده ده سات سمون کجا ده ماشینه؟ اکه ماشینی جورم های گفت که بگی سمشه بامتی؟ همی اکه های پرابلیم هم برومده اگه بود با ساشه ده پرابلیم هم اوندانی؟ ای نه اکه؟ کجا ده سات؟ این ماشین زداش دزدی های آی جورم های آخی جورا نسته اگه ده اگم دزده اگم عیب داره در دسته سامون کی میده تا ماشین عیب نداش آخی اکا بشی میبره میتونیم پلا میگیریم دست که بشی چخلا اکا در اومده هم خواه اکا اگر ورا نیفتن که با نگاه که چکارت میکنن با طرف پرتو مرا نگاه نکه تز ماشین ده بشی ای شیف دیدم شا دیدم شا هوی ناشای هوی ناشای ها
کنی تو طرفی را دای بداو بداو تک بداو یکی پاییز اومد دیدستین بداو امیه گون بداو شیف شیف همی آی همی آی بگو کوخی همی آی همی آی چی؟ چی میگید تو؟ همی آی همی؟ او کی جای ماشینی ما دم ندار او بالونوش ای او اوت مایس نگو اترکی های مفیالا خوش کدای اکا جانم ای امو اکا جانتا ای اکا جانم رئیس مونه ای خدا عمر چه درست کنم اومین نه این استر خیر رفته خیر خیر خروتوی زور داشته ای بوار که خروتوپاش گوش داره ای نه دیدم تر خروتوپا بیان جه ادم بشنه این تر خروتوپا ما یکم بار خوردم ای از این پس من سوم یافتم کو این همیجا میام خروتوپا میخرم سوم گفتی دریادم زد پلان بده مگذاری پلان بده چیه؟ اینا ماشینا بسیارم پلان بره اوژه کده ماشین گرفتم کو پلان بده مگذاریم پلان ویوش چی خیلی های؟ پلان وی والیوتا آنا سوم سوم دامو جای این خیلی باشه پلان ری دا مگذاری ری چیه؟ رستوران اخی این ماشین خمونه؟ ملیسا کتی نمو بده باشه با خیلی نگه من میترسم این ملیسا آن خیرات یافتم شون سلام ما سلام علیکم سلام علیکم این ماشین شما های این داداری مای این مای دای با عقل ندارن این ماشین شما گرفته نمیده دادین ما روزی نیستم پدرم روزی نیست حجتی را رانندگی ندارن اوی چی گپ نیاکا دو سفر رو بس پارا میتیانش میتانش نمیشوا چند سوم دادگی شما دا ساعت سوم دادگی دادارا چی کدیم اما بیس میدگاش دا قروتو خودگیم اکا هیچ گپ نه گوش که هشتا سوم شب تشا باروزگی هم دیگر بتشا خواهی کارتونا دیون بار دیگر نکنی میبخشی اکا میشینو سه نیره اوخی او تیپا جورا مای میشینو سه نیره گردان دا بیارم بتن بچو مالی مالی گب نیست خب مالی اکا یا گب میگم خفا نشین اگر این بیخل شو شما بیخل نشین پشای کار فکر کنی ما اکا گیره خبشده پشای رو مالی مالی اخشو آمده کارومون این روز برو نگرفتی دی حبیبا حبیبا بود تو را دیدنم بتونم دا وا چی؟ میدو میدو ما میخرم میدو ما میخرم گورا نمیخری آخی ها اون همو شاگیرای همو ماشین دستن ها فهمیدی انا همو ممکن دستکی باشیری خدمانه ای ما خیال کنم که اگونجا عبید میریم نه خب نه او دا عمرت فکری درست کدی تو ما او راست میگه انا همو سقیرو های که های که رفتیم بیایا توزاش کنیم یا بشویم اقی باوی که ستیل پتیل دارم تو زکده میشهیمش قیمت نفروشه بکم هر چور داره هوی که کو بینم ستیل باشه بگشده تبر ها ایجا بیا چمدان چیزی میترکیدگی نباشه بابا نه این خیلی چمدان ها دا پل میمونم هشخی هشکه هشکه این چی باشه ها بریلیانت ها همین انیق تیلو باشه حبیبا جان اخیر ما تر ببینم دم بگی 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 بجا که باید اون قصده بینم اونو اینه بجا کدم اکش نبینم با های موشنه بگیره دست احتیاط کن محکم کن محکم اکمال چیکو میکنیم اکو میدونی چیکو میکنیم اول یورا سنجیدن در کاره ایزمرود باشه یا روبین نه این رنگی روبینه روبینی سرخه روبینه میگی اخی مرکز ده جای نو همون جای جواهیرات میگی او جواهیرات همون جا میرم سفداش میکنیم به ارزه همون میرسیم رفتیم های که رفتیم تو میتاری همی جا بگیم مایلی ما همی جا دیم نکتون احتیاط کنیم ما در آمه برویم شیف یکم تو بدرو ما های خفاته هم ایدی ما او ایدی ما بیم بیا کیفتک زدم بدرویم نه آخی خودت وایم کرنگی من گفتم شکی همی کارا نکنی خوبای لولا کاولیر تا کجو کدی؟ بچه کو بگو راستی گب خسلت رو من تغری نگریف من ما بس کدم گب زنی را بچه تنجای کو لیکن افس جان کدین اکنون جانگا نپرس همون روزو را فکر میکنم سرم درد میکنم
بیا برم کی دیر شد اوچان با پرابلیم میکنه پاگا باگ مالا دا کجا میبینیم؟ در روی کلونی نزدی بینوهای قیراقوم انتظار میشیم اکمل جان تا حالی با میبینیم پاگا چی وعدا میتیا خای اگانی تو پاگا ها مایلی؟ سلام علیکم و علیکم ما فهمیدیم که این ماشین ما را شما شخصی کردگیه نمیجا ما بسیار ماشین را شخصی کردگیه همو ماشینه که ایمو را شخصی کردگیه ما همو را او سگ میگیریم میریم چخه فهمیدی؟ نسته شما در ماشین پوشین شیف چخه نسته هسته اگر نباشه کو یک تا آورده جورج دا میمونی چخه فهمیدی؟ چخه لگل زنی های بازی میگم شما را هم راز بیراد میکنم شب ایرا بی چخلی گم سریایی این همی ماشینی با دو اکملیاتر داشت با مایلی هم سلر کم خون هم بزی شب چخلی ما خود چسا بیراد کنم تو خب که ما خودم قدش گب میزنم کاری خدا همجا جنگ میشوا میگم ایف شون معلوم های که جنگ کنی اومده گیم بچو تو چی خلاصه دا اومگی؟ کو گبزه؟ شما دا شه ثانیه وقت خوی بخیر نایجا ما وقت ندارم که شما گبزه نم چی خیلی کم؟ اقلا یک منوت میشی؟ نمی فهمی؟ جواب شما دا دا پره روش چیه؟ پشه نیستا بگی پشه را یادم بسن یادم بسن او گو پاری بی شیف شیف بسته بسته نه مردم چی بالا نه شیف ما یک فکری زور دارم Ah! Ah! Çocuğu bir ekti de. Ah! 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 Sen çocuğu bir ekti. Ah! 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 Zul kafan de var. Zul uğra la kafan ku. Basay bozi. Beste şumo. Mahalli şef. Şef, hıhtı ehtiyot kı. خیره نزد المونه اگر سین یک میشتیمی هی چی تله داری؟ تو مرا این بوزچه ترسون دستی اول بوزچه را ندیده شیف چی میگه؟ چی؟ این ها بوزچه آی ای پارتو گرانتا را این همجا جای جواهراتی گفتگیم هی همونجا رو میگیان انیقی خیلی چی رو میخریده باشم ها باید بگیرم حد دختره که خشرو ممکنه شما را گب بتیمه با گب میتی رفته سلام اپا جون سلام خوبین اپا جون شما تیلو های سنگای نمیخره عزیز رو پرسید رحمت تشکر سلام علیکم برادر رحمت چی خدمت کنم سلام علیکم همی از سنگ فروشی داریم همی را یک می دیدن یک مسلحت می دودن یا سوداش میکدیم آن همی را فروختنیم واه ای سنگ قیمت باها را شما ای کجو یفته؟ باقا دیدی؟ می باشه بخور نه نه مای را خریده نمیتونم بچه ای چه شید؟ خی یکون ادم نسته که باقا این می بخره؟ یک رفیق اوغان دارم اوغان؟
شاید وای سنگی شما رو بخرد. بیا برادر زنگ زن. حاضر یک زنگ زده پرسم. الو سلام دوستان همی. چی حال داری؟ گوش کنیم چی میگم؟ خوب هستی؟ خوب دو رفیقم نزداد میرم. سنگ قیمت بها دارند. شاید محکول میشود. سلامت باشی دوستان. خدا حافظ. کاری شما بود بچه ها؟ گب نیست براد رحمت. خیلی سراغشون رو میتیم و بریم اگنه. شما با یه وزی با ما چی میتیه؟ ما نه که هیچی نداریم. ما یک ماشین داریم تموم اکن. برادر یک ماشین داریم اینا کلیتش یا میبینی؟ اول ماشین تو نبینم. بیا رفتیم. خیلی رفتیم. ما حاضر میبیم. حاضر میبیم. اینا بین ماشینی تعریفی ما صد فایزه. ماشین تون مادم خیلی مسئلیت کردیم اینا کلیتش. برادر اکرم با دلی کشد جای رفیقو تا بگو مادا گوشتا نزدیکتر بیار. اکمال گوشتا پیش دهش نبار دهم دارم کم چه خیلی بو کرده است بر او بگو آقای اجایه بیش نبیر ایش نیدنی رفیق درکار نیست ایجا بیار. چیزه شید با زنگ زنیم. مالی برادر همشا فهمیدم یکی جاشا نیفتیم گب نیست با پشت میویم روی سفر بچه ایو سراب اگر گرانات هم میشید میمورده می وو چی گب شید زدن تون بشینه تیز رفتیم بشین دلو میزوزم دل خطاب سوزه من همیشیدم ولی شما را میکشتم چی کپشی دای؟ موشن یفته؟ رفته تلویزور رو دیدین چی خیلی کفید؟ من همیشیدم که هر تو باشات پریدم میزدم نریاد نفردن مرا تنه میشیدم اگه نمارا میزدم همین نرفته که ایساس چی دکتره راست میگیر اما خیلی صدم ها نگه نگاه که این همی جاده این همی جاده میزنه این همی جاده میزنه که سرت تو مخره مالی گپا بیا کم که هشت بیا رفتم گپ نیست هشت ماشینا دیدم اوینا کو ماشین انا گفتم که همیای من دیدم اخی انا میای ماشین لکی ما دارم ایتوز قویل شده گیر محکم های کو دروش محکم های انا میای نمیراش همیای تغری های اونامو دوزه اونامو گریخ بداو بقابلش حوزی میخابل تا حال بس دختر حوزو بسن بقابل واسمی میخال تا دیدی شیف اینه ما قبیده باش قبیده ساته نجم راست بگم بردارش پلت غلطین ممری کسته بودودی ساته چی گلو کدوما خب ساته با این کشکم جواب بگیر باید ساق قبیده ندیده ساق بخم خیر بچه های خوش رو با من گوی نشنسی امرو درستر نگاه ده هلو شف یفته قبیدم شم یفتم شم ماشین نیفته انه ای دیگر گب کاری خوب کرده اکه گوشکه همو بگجه بین بگجه یا چمدون های چی؟ چمدون های مکشویم بویا خب سنگ قیمت با های مایلا شوزی همونجا رفته سی این اوزی میره چه چه کم نفذ داشت ای کم تر داویده یا چی گیره خب چور دارید اما من شورا نشناسون ندانم کجا بوده سه شما را گیختون او خیمه گناه ندارم شما نمی فهمه گفتون
نایجا هم ما گناه نداره هم ما ایک خوک ما به گناه هم نایجا رو در دا بالای کپات مون ما در آدم به گناه در کار گناهگار نیش کچکر کل تا پرتو خواب گوزان کی میکشم تا چیره بگو مای چیره نمیدونم آخی بگو میدونم روشا بگوی میکشم تا دروغم بگوی میکشم تا آخی ای گوزادن ایما چی فایده ای زتا افتریتت دی میمری آهای بسته اولی او کالتای شفو چکفت استای در کرود میشم در قفای موشین باید چمدون باشد چمدون در کجو های؟ من اگه چمدون ندیدم چی خیلی چمدون ندیدم موشین ها دزدیدی بو؟ من ندزدیدم سرشته ای سرته؟ کنی گبزا؟ موشین های با چمد آورد خوب وی اومده سنگ قیمت به ها آوردن ها من نخریدم اوغانو در رایی کدوم گفتم وی او بخرن کی ده بردم فروختنی؟ من نمیدونم با جای سنگ مده موشین آوردن من دیگه شا نمیدونم چیکار کردن اوغانوش نکی جوان طرفی درواز راست میگه دروغ نمیگه نه که مگه دروغ گفت میپرون امشب بارش که موشین ده موشین ده بارش که بار میشه یا بار میکنه ده بار میشم کلیتورته این شفی که دسته با چه خلی کلی نزنم تو بایا که ما کلیتورته کلیتورا نه که مگر یک اون سوین دیگه تو خوردی ما قدش بینی بپرون شا و پیش رو راه نشون ته بگر بکایی چی میزنی؟ مخول نشید نه مایلش مولای ترام هم خیلی بود آن هم خیلی بود مولای امام هم باشا فروختون دکیم این نکم یکی رحمان هم دور شیدن بیا این ماشین هم بردارم که گنده مونده شدم نه من محمود حیرانو میگم همین ماشین یک تلکی نمیگم رفته بیا اکای رونان درک سلام علیکم سوزی اکا نغزن سوزن بچه ها که یک خدمت کنه نمیم یک ماشین مرا تلک میکو اکرومت رشیشتر چی بیای که بچه ها تلک میکنه؟ لا با من واسه گفت گریجه دارم شما تلک کنید من این گریجه دارو اکا بیا خود ما تلک میکنه؟ آه مالی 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 جیمز کرست بزن بیا بیا که تلک کنید ها روشنیکا سرت روشنیکا خوار گزا بچیخ گزا هیک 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 بیشی بیشی یه بالا که بدرو از دیگه سیشتر که بیشی هی رفته زور تنها او بارا بسته نه بچه ای وای یا چکو کنم ما تو این روزا چکر میکردم که ما دوگانه زور الو شف ده ماشین سنگ و یا اونو شما سنگ نیفتم ده نیفته ما حوزی اینا حالش میکنه بعد ما دا وزبی قلب دسته اگون کسا روی میکردین رستورا به اسمس روی که ما بچه را روی میکنم اگر کار حل نکده حتما حل میکنیم همو امری را قدی شوگیرداش روی میکده مایلی امری را قدی شوگیرداش روی میکنم شما اومده باشه ما اومده ایم حتما یک جاش در کرا بود کنیم فهمیدی مایلی شف هم دیگر فهمی میکنیم مایلی دوی خیر مایلش خوب لکی خیل نبوده چی ده خیلی فکر میکنی؟ این همه میشناسی؟ نمیشناسم خی اگر نشناسی به بایخ شروع بوده ای ها؟ ایجا محکم های کو؟ راه نیست؟ روز شا پیاده میری رنگه که گرانیت سامده من؟ باید پشتی همی عدیر ده باشه نگم ایسه راه نیسته چی بلا ها؟ چی مدن ابا قب ای خره هم نمونده طرفی جنوب کتی میری جو وردک
اوزی میبینیم ره نیسته ای بچه مورا که جو واردی اوخی راه شمیسی بود راه شمیسی بود بچی من کدی ای راهو را مخکم کدی هم دیگه موشی نمیره اوسو خیلی پیاده میرم پیش درو من اکو ایجا کمتر منطقه خطرناک های اگر یکم یاروک باشه گیه همی روز بگا بویا که پاسه وانه باشه یاروک او افتمه تیر بپرانه بقاب افتمه تا بته ایره پیش پیش بدرو پیش بدرو شش با تا بلک نکه پیش بدرو تو میدانی در رسیم چی هست؟ پیش بدرو افتمه پیش تنگو کن اوه نمو پشتی که دن نماش شکرگاه خوجندی داره همجا یا نه؟ برای توی گیشنه هست کدام؟ چشمای ما دوربینه؟ نگاه کنه نه طرف ها نگاه کنه چه خواهدی نشم خود بر خفا شم ای سفرا بخیر ما برای آقا جان سنگ آوردیم سنگ قیمت بها ای یک بار پرسش علاقه اینجا مهمان است اوکی گذره حبیبا جان همه از آبا برای تر ای با عشقی دمکنی همه امانت را شما آورده؟ بفرما سلام علیکم این طرف اکر بله بله به همون طرف بینای شکستگی دن احتیاط کنین که بسیارم همی جمعه استم هیچ که جانه می روه چوبا سنایپر دارم اوخی ما افتمه داره؟ افتمه داره مایلا بچه ها می بیان کارو چی پدموگا می بیان گپ همه گوش میکنم چی گپ شوه نشوه در جنگ و مونده باشی ای براوا ای تو گیش نبودی که یکم تو برا آدم های با بسیار باشن آزی ما هم بسیار میشین شید گپ در همینجا خاموش تمام سنگی قیمت به ها ورده یک می دیده کنه بینم هوشیار باش به چهار طرف خود نگاه کن هوشیار باش سلام علیکم شف شمورا روی که بله کار این همی های سنایپر چونه در بلو دیدیم یک پنج چور همگی یکون حوزتا شف به حوزتا پونزده بیز نفر هستن همشون یراغ دورن اینو را بچهش میکنم دن در کار نیست کرای نیم سلوچی جنگ ده حتما اموده باشی بچه ها طبقی جو بچه ها که شما کاری خطانه میدونین ایدیمی کار شوید بچو اومده باشه بچو تو سنایپری اما حالا هسته هسته شفیات دایی جا یا تا دایی جا تو ختمای بچو فهمیده گوش کنه اما گی 10 میلیون وقت داره جوی گفتگی مون میکفه شما شیوایو را بغاب گیرین ما قفو میدرین 100 فایزه مایل مایل رفته خیلی قشنگه این مال کجاست مال دبی دبی من اینو از دبی آوردم آها خیلی خوبه خیلی خوبه توزه شای برای ایواز از چی هده کنم با شما پولی عجیب پولی عجیب, عجیب. پیسه یک مطار گوش دارم گوش دارم بله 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 نه نه بازی نمیکنم بازی نمیکنم اوکی
شیف ما در جامو بگیرین دیگه بگیرین. شما پیسه یک متر گفتی؟ من به شما پیسه هم میدیم که هم خانم هم متر میگیرین. حبیبه جون اخیر ما با مقصد میرسم نه. بگیرین دیگه. این خانمی من عروسی من. این خانم خانم من. این خانمی زفار من میشناسم. این حافظه هست. کنه یک بار دیگر بینم. مرحبت من. خیلی قشنگه به من مقبول افتاد. قشنگه. آقا کلفش کن توکلت به خدا موری یا دعو بتین راست میگی یا دعو بتین دعای ما همین است که جور آمدید ناجور نروید همیشه با همدیگر باشیم با قفو میرفتین خوبتر میشید در جسته گون کس شما کی هستین؟ با شما چی لازم هست؟ شفش بتی؟ نه برگنه شف در روی که برای؟ تو با او طرف برا چه خیلی که بابا ها میگوید همکاری به خاطر خدا الله آقا پنج بیگانه سلاح به دست شما را میپرسن سلاح به دست دارن؟ بله سلاح دارن؟ آقا ما یو کچوش نیستیم تور بودم سلاح دارن؟ اینها را در یک جای خوب نگاه دارید آقا گوش کن ما ترا نفسخته حالا میبینیم با این عصابت من دارم آکا در خوک پوم جون تو خی آکا من آنها را بیمانه در این جای خوب نگاه دارید آکا در نام چطقه خیل نکن پایان را ببینیم بفهمن چی گفت پس بریم دیگه عزیز این تو هستی؟ او خمایو ها اینجا چی گفت؟ آنها را چرا به نزد من آوردی؟ او خو من اینا را نمواردم یو مرا آوردن دروغه مگه آیا می مرا آورد ای خب که؟ خب انیق بسری ما اومده گیم حبیبه جان اخیر من تره ندیده می برم گفت بسیار نکه او خو تو آوردی ما فهمیدم که الماسی ما در دستی تای با نغزی همو الواز همیتی؟ بیتی ما خود ما میریم ما یکان نیتی بد نداریم چیزی که به دست من افتاد دوباره من به هیچ کس نمیدیم بیرمه که اوحالتان را نجور میکنم اینجا هیچ کپش ایمان نمیشه اینها به خوبی نفهمیدن بریم دیگه بریم دیگه بریم کوشکار هایف شدیه کوشکار بیرو ایجا بیا هی یکی های ای نمیبینی وای من استم ای هفته من نداری کجا میایی وای کی بود؟ وای در کار نبود آخری سیاتی بود برای خکشتنش گری کرشتی اما اوجا تو گیره کدی؟ ما برای تو گری کرم اوجا هیچ بحاری ندور بی پرو به چهار طرف بود اهمیت بدهی باید آنها فرار نکنند خیلی بیا خیلی اون سر انجلیش شما در دست من اوغو جان بخشیش دستو آقا مور چی؟ آقا کافی آقا
کردیسیا. جمادان هوی که دولار میچوشم پشون دا دولار میشوا برای دیگه کتی میگریزم چون میگه هلو میگ هلو تا ابلا هو شما امیرا نکفت حساب ده بگیرین پلوتونا چی کار میکنه چما ای همون موردگی گا بیراز گفتون چی گفت نگی بوی شاشلیک برومده سا ایدرین دیزانیا گوشتی گوخت یای نخو گوشتی گوزمان نبا فرق نکنه او دمه ده اخی اوجه رسنه نیش شیرو نید ای بوی کل پاچی بود یو پلنگ هست سر تقیقه هم که تبر خم که سوخ پیسه موی پیسه های ها لینگی پروان ترم اوتوماتا پارتو نفهمیدم آقا جان پارتو اوتوماتا به زمین دیپلمات دیپلمات؟ این دیپلمات ها در شب خوب ببینی اکا اکما رفتیم گرختیم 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 آی موزی گته ها پنجین ورسی اشای اوه اینو من یه سولاجی دار دوشتم مرم اومد حیوانی باید بده ایش اگما ایرا بردون بردون امیر میزده باشه چی بلو گفتم شما کی هستین دردهی باید بده اگما اونه که هم ساتانا بی اکمار زنده ای شما چی کردین؟ شما کی هستین؟ چی خیدر آمدین شما؟ از کی پرسیدین؟ بازی ما رو ویرا کردین؟ اکمار خوشمگه نامرد اکمار گرختین گرختین چی مدنه بگی؟ وای گفتم ایرم بگیتم گرختم گرختم اکمار خریم اومده اوه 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 بزن بزن تو بار بزن اوه کلمه اوه کلم اکمال زنده یا کترام کشت زنده یم زنده سالت کام تزان یا گرفتی کو بابا فرمشا گرختم ای جب مادا بته بدا بدا مردم نه زنده ام کما زنده ام زنده مونده بگرس بگرس بابا سرم تو خورد بچا سرم تو خورد فیروز اون او شیف چی گفت چی گفت اینم جا با 10 میلیون میکافا کی گفت شیف انیق دامینوس چی فیروز گرفته من دامینوس چی فیروز بوده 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 تو
تو بنا بوده پروندن اگجو گرفتی خدمت کردن در کورای تو خدمت کردگی او دگجو دا کلو چستی 90-20 90-20 او ای مام دارم کلو خدمت کردگی دگجوش کلو بالا لینا بو توش دا ا بچو جا لینا بو دورا او اینا این مرده که ختمو جان کرد کو بگیر می پالکونی کای می تگی جلایی انیق چیکو میکنی مکن مجبور میپریم ایسیم نگرانش نیست تایوری ایسیم شما میپریم یک دو میپریم دستی بده نه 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 دستی بده نه ای زندهیم اکمال تام زندهی گوش کرده بودم که یکمون سرپن در سر مونده تنم وا خفا آمده تیر بوچی پردوشا اینا بگی ای کجا گرفتی؟ ای باقا خوردی انگران نپرس رفتیم بگریز شیف؟ شیف ایو زورا؟ همی جرم کفاندن کفاندن در کفاندن نگه ما ایف شدم به چرا اما به زن بدم بچه اکای یوش ای ما ایره بخبه ما ایش هم بخبه خب گفتم های ناشون اولا اولا چه بودم یه بودم روز میگه روز میگه های ناشون از دنیا یا چی کفیده خریت که نموردم هی بس هیجا نمیشون اگر در اینجا باشن قریب میموردم ترکیدن دیدی چی خیلی ترکید خدا رحمانو خورد نباشم میموردیم هی قی دیگه میموردیم در اوقاتان کو گری کو یارو خود دست کیا؟ دستی امو آیا که؟ دستی گاری دایی او گاری تا داره کشنس کو بخوا بیره او شیف ماده چی میدی؟ دایی تیرهتی بطه؟ انا انا بایی تو گودو که کلون چیز با میگیری ای ما بچی بچی میپردو بورا ای ای کارات نمیگیری با بدامه بدامه افتامات بطیین با جدو میشه موسکاتی را ایش تو میپرانم چمدان ایش دراز که دنیا اما شوخی نمیکنم میپرانم بوده ایشو این اکو ما میپرانم میپران خوزی او افتمت تیر ندارم ما دنیا رو نمیبینی دیگه خیلی جان کندن در کار فاش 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 Brrrr!
دیگر هیلز ندارید. Ne o taraf nereye gittin? Kum kadar bunu bak fikrim. Kıda kum kınan bunu ey. Bak fikrim kum kadar bunu. Gürektim. Gürektim. Bıkam. Zavadetki. Tezki. Gece hoş ila. Amca gürektim. Hoşlayım. Ucane. Tarafı bolo raftan, tarafı bolo. Tarafı uyku. Yine uyku adam. چیکار شدی موشی؟ این چه کاریه؟ چی شدی؟ چه کاری را؟ خیلی بیکی سوزش کن؟ نمیدونم ما یکی چه میدونم موشی نچی کمک نی؟ سمت ترما جنیشی چیشی؟ Losme gay kay kayna. Diplomata girifti. Raftayım. Ay. Rusnika kaşına mı de başka? Rusnika kaşına budum. Hiç o hatunla raftam yansırışkı. Bir moşin var ay kırma kafa düzü dövde seyi. Ay düş moşine, bakın düş. Moşine peşin üstüne ya. Va moşinim zade. Kuçka. Ay lihidus, moşine zar. Kuçkar mırt. Kıdar amti adamı kubu. Kuçkar. Oydu. Bedav. Moşin. Kuçkar. Baca çok adit ha. Bardorisha. Molosh mo. Bardor. Sözü. Çokadi. Çokadi bacha. Sözü. Sözü. Çokadi. Mal kedim uçina ifkadi. Kapidim şona. Kapidim. Maladis. Kapi saat boşi. He birim yo. Hamara kapidagi yo. Raftı. Ma kapidim. He raftı mo. Bishi dershit va yo raftan bishi partoisha. Başkam xoş kine. رحمت براتان پنج سمان میشه با؟ اوه چه خرای دروز آورده ایمود پنج سمان میتی دبولش اگون سمیگه خوشکه؟ خی برات باگاج های که با سمان میتیم چوکه توار چیزای ستودنتور اما شا خودی؟ چو میکنی پلا؟ بطه شا اخی تاکسی پلی در این وقت کدام آدم کورتا به پل بود میکنن؟ براتان اینم $100 حقیقت ده بو چشمای ما روشن شده ایرا بی چه قبلی خیلی سومن داب دومه یه بچه کوی چی خیلی سومه کوی با ما بینیم یه بچه کوی با ما بینیم کمی میکنه چی؟ ای بسیاری باده مایدان ایرا بخشیدم براد اوشد شوا رحمت بگی مالی برادر ای بچه رفتیم
خدا صفیه هم خلی ستونیتو را زیاد کنه. آمین الله اکبر. همین پولا زیادی نسته؟ با نانای او را خورده استی. نکه ما دختره که خشراک بودایا ممکنه گپت بته ما؟ پیشتن نگاه کن. آی اکمال چه خیلی نوزی؟ سوزی سوز رحمان ما جوره اکمال نومش تبر سوزم از شناسایی شدم. من از شناسایی شدم. ایجا چی کار کردستی؟ در بزرگچمون خرید کردم خونه رفتستم اکمال. در خونه تون هیچ کنسته؟ در خونه مون نه هیچ کنسته. خونگی مو توی بچه خولم رفته بچه خولت؟ او در قشلقای ما مهمان شدی میبرن خونه در مهمان دارید میکنن. ممکنه خونه تون مهمانی بریم؟ مالش؟ بیا صدکتا بگیرم. نه نه تو در زحمت نشبه. نه نه هیچ گم نه رفتیم. خیلی رفتیم اگنه. خونه تون در مراجدیک دارید بخریم؟ ای خونه همسایه در گرفته استای کو؟ شما تیارین؟ سلام علیکم آکاش ما کوم ما بخشونه سپره جا سلام علیکم تمام شب دیدنی زد من این سوختوری که شما میبینید از بهمتی شهروندان میبوشه شهروندان باید چستو چلو باشه اما مخ باید پیش از برآمدن چراغ های خود را خاموش کنند و یکی چون این حادثه رخ داد میتوانیم خونه سوختاکه خونه سوخت یک موجیت نماید و تا آمدنی آنها میتوانید آتش را خاموش کردن بگیرید یکی آنها میتوانند از این حادثه گریخته 3 ساعت انتظار شوید برای آنکه آنها یا آب یا سوزشواری ندارند و کوفته ایستادن شاید نیابند از این حادثه معلوم میشود که شما جای سیستم را عوض پجان من رپورت من همه شمه دونم مرحمت سخن به شما اول دود برو اومده است بود بعد ای دود یک گرومباس یا گرومباس بلند چی نمیخیل انا بعد ای گرومباس یا پشک میاو گفته گرخ نیمه سختگی پشک گفتو گرخت انا بعد بعد ای پشک انا بابا یا وای یا توتی برو اومده توتی توتی یا خانم تو سختگی انام خلی هم خلی یا خانتا پرید بر رفت دروگوی شبی؟ بخونه شد کو یا که بعد آوازی توتی یا آوازی سک برو اومد سک انج انج دارم دارم برو خونه کم سه گریسته برون نمی برو یک انج انج دارم برو دارم خونه کنم او رو سیای با فکرم همینجا دا بر راستی گم هم خیلی استودگی بدیم که انج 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 هم سه گوش برو اومد هم دیم اتاز خوشا پرت آف زد اینمی تک گذاش رفت با پشمون گوار میکنی اینمی اینم دیم اتاز کنم خوشا پرت آف پویوندن ایو برین ایو برین میکنن اخی پیش پیش آب پیش پیش آب خب کر خب خب اخی مرحمت با کلبه خوکسرانه من در اینجا ما زندگی میکنم مرحمت بشینیم به یگون تشویش از مالی باسم علیش میکنم مالی ایتی به عقلی بسونی روزنامانی گرو میگی که او پارید او خست او دروما دیونه ای او سوختو رو میگی آخه در تلویزیون نشون بتیان او تا واچم ببینن گفتم برای همو قرافتم ما پیش سیام چیکو تا گاو زدم او چه او تا برای همو که گفتم اخیا که حبیب جان هم میبینم او خیلی او شیکم بگو استادم او گاو زدم نباشم سوختو رو بعد چیکار دارم ای مرا بگو ما رنگی تو برام هم نکردم یکی عروسم مرا میدید اونجا درباره عروس گم نمیزنی اونجا درباره سوختار گم میزنی اخبار بدم این از که ای من این خونه را گنده وضعیت چه بیزب میکنم میترسم که همی سویی به خونه میفهمده فه بیان کلیف زرمون نمیه که اگم چیز رو نشان میتا ملوی زمان رو بیده که می نشان میتوقی مرحمت سخن به شما های میومی شیف یوکی یوکی همسوی مویه یوکی رنگ خشوی مویه کجایی در دیدگی موشن با فکر رنگ بچه خوانه نه فیرو این خشوی مو دمونم بیرش مونم دیرم وای نه هموان دوزدوان وای نه همی بریلیان تا گریفتا گیوخیه راست مگه راست مگه آنه مو خبکه کجایی مگه اینا آنه همی جورنالیست راست مگه های که تز رفتیم خونه لولا یوکی گنجینه همراهی تو بود گجا رفت با؟ نمیدونم ممکن خونه شفته باشه خونه میرم گفت فهمو ای فکری خونه و ماشینه یا چی سرم در کرد نکی ای اکمال او جای تو چو کرده در دگه نمیدونم در خطیرم نیستن بازه به سوزان رشته میارم خدمه دوزمش مایلی ای کای داری دک اومدی موسیقی
سوخته ای. سلام علیکم آقا. خونی لولشون همین تو وای. این بوزا بیسم خونا. بیسیو؟ مایلی مایلی. بوزای. دار؟ یکم کسا انتظار نیستی؟ براو بین کن کیه؟ بستین مخدم بینو همی جای؟ همی جای دار هوی های؟ میمونی مخم کنی بولو دام وایو بولو دام ایدی ما ایدی ما بیو شیف نخالتی بو ای تو برا تو برا تو برا تو برا به ما دا کشول نشا بیو اک دستا دستا بته دستا بته بیو دان یو اینجا نمیدونم کجا درو پادا یک دو سه چهار اینو میشه اینو میشه نه ایشتا ایشتا چی انی قدم شاید شب بود بیروز اختی دیدی ها یک گم شاید شب بیو اخی خب خب ما یه بور بینم کام جدن نگاه کنه نگاه کنه ایسوس نه بعدیم من میگرده شما شب شکاب گون بس حقیقت شما بخوبی شما نفهمدی یا کین خونه ایمد رو آمده پیش شما موره قصر کرده گشتیستیان ها؟ مو تبرکت یک ماشینه دز دیدیم مو نفهمدم که ماشین از دانی بندی تو بود
بلایین در ماشین سنگ قیمت بها بود اکنون تو و یا مورا کشتا سنگ نگیرن آرام نمیشن اصلی به بلای مرا شما در بلا مونده نه؟ لولا بخشش که تا هم در نظر یا هم افتیدی من نمیخستم که این طرف شود دستم افتیدی قپیدم تا انا با تو لولا اکمار بلو زنا چمندان ما رفته؟ رفتیم داویده برو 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 آمدم آمدم برا مد بیه سیم کرد آخره کپکا به پل بونوس کپکو اکی ریک کرد بیا کپکا علیش کنیم میشه ایجانو پاگدی نه خیلی گودک خیره دیدم کپکا خیلی برای صبحت کپکای تاید ببینه بدبخت رو بسید این روزم کور نیست کپکای اکیره کرسا کسیموی پیشرفته تاجیکستان بیا اکا بیا پشیده نکه سرتون درد رو نمیبینه ست سال بیا امور میبینه پشایمون نمیشه اکا جان این کپکای لیچه بینه اکا جان سرسومه نشه هر دمه رسن اشمو دست میشه ایجی بیا کپو دارو مال بیا بدمه نه بدمه حوزی شف خنوک بود کرکش دو زیدم او شما میدونه کی از دادم عزیز کشوق میگن رکتی بزرگ کوتی اکمل اوت پشتا نیگو که پشتا دیپلماته میخوابم کده یو نیسه یو کجو میره ده بچا بدام اکمل کجو میره یسو بیو بسته شف تو تقسیم شیدا ای قفای بچه اگه نه تو برو مازم نیست تو برای پوچ هم دارم میکنه اکا تو چی؟ من مونده شیدگیم اگه نه ای قفای دختر باشم ما میرم ایک گوم شوی همه تا اونی هست میره دیگه ما را گوم نکن دستت لولا دستت ایخت احمده دستت ای بیان من سر بته نه سر نمیتیم ایش وقت را سر نمیتیم ای بته شیگر بوه لولا چو کدی خیز من گفتم تبر ای طرف درخت بیو نکشن محوزی رفتیم بودم کم آدمی بدای اکمال نمیری کم بخوری من خوردم حقی مارم تو بخوری ای کجا رفتی من سعدت خدا خوردم بودم تمام
سس نمونه اکمن لطوری یا حیوان بودی انا تو خیلی سرکر انا قمیدن انا دده بشی ده بدا بدا سرکر اکمن سرکر پر تو دخته دستی من را سر نتشخ بخواد سر شانکره هون ایش نده اکا پای مهدرینی کنو دیست میدونی واو شرف اینجا چخل کشه چخل نه سای چخل خل نه پر یکان خیلی نترس بپره همه کوی بعد میمری چون بابا چون پیتگا ما بریدم نه چی ای وای با ایم از اون شای تو میپری او روز میگی پر پره که پر رفتیم واو اکمن تختنا بگی برا توکلتان با خدا دیدم میبینم ندیدم یه بالا کده دیدم نکره که سنه رکینو جزیر میشه مالی تا بچه مدن افتی نوارخ شما در راه سفید خواهی بچه هم اصلیت شما بخوبی بمونه که من بگریزون برن همه شما میدونه که بروسلی همه او دراش ایروی من میگرفت من مستر سپورتون هم کورسی رسول چه خیلی سپورت فوتبال، بسکتبال، گوشتین بال، کرته بال نخواد شما استادی موزونه چوری افقاتی پراتیف ببروینه؟ بماند من بخواهیش خودم برم نه کارتان دارم، نه مده کاردار شن کار بخوبی حال شوا چی گفته سعی؟ من نفهمیدم لالا احتیاط شم بچه ها شما شو خیرانه مفهمد شما استادی موزونه چوری افقاتی کشکا تسک بگذار که اوزمی خبرمو چما دون دادستی مای تپلو با توری کماز میبویم خیلیت یفتون تو نه اگر نمی یفتیم اونا کینو را جزیر میکدی توری را میبویم یا بسمیم خب دستی دولار از خب دستم بدا برو اکمن بسم الله بجوشین پشتی کماز ده نیست کجا نمیجا دویدم نه نه اونجا برا بداو بی توس نبین توس نه ها دیدی دیدم نیست چی خیل شیف نیست خیل ها مرا دیدم با فکرم دستی راست رفته گیم چی خیلی کدی دیدی او پارا را همی نبا چومه شما نکنه این نمیسی دوی دا بلا شیف دیدی اکم چور دیدی گرفتن او رو دیگه نمی آوه می ویار خواه ببینه دیگه یکی دادی کماز بوشان کماز ها که دی این همی کنه گران دیدی کماز کماز ها تو ندیدی نه ندیدم اخی بده وگلی ماشینه بیار بده به شما ادنه بگم شما بده ماشینه بیار بس خفیدم شنا بجرا ما میتاستم در این طوری که در اوی کنه لولا بخوا لولا برویا لولای پیولای در اوی که که نفاسم گریفت اکتی از اوی که در در نیخاله در نیخ در روش در بخم کم کم تو دوشتی یا چنگ دمشت نزدی او طرفی طرف اوخی ای طرف بخواه پنی را ار او طرف خطی ای طرف ای طرف این ایسو با اوسو سرکلا با پاشه تا
Matara گفتم که این سنه اوسو های ما چوکا دیسم ما کجو رفت دیسم آی سرمه کچکا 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 با کچکا ای بچه ای بخیر بخیر قابیدم خابیدم ها. آت خابیدی تزوری. خب بخیر ما گرفتن افتادن خب بردو. ها بداو. بداو ای بچه. کجا؟ بداو بداو و گرفتن. ای کاری فیروز. فیروز دیگه نه سعی نوروز شوی نه. بداو. بس. او سرمی. ما باشه گوشت کوره. کاری می دیدیم ها. این ماستن شی خیلی دمایی. یو بسم الله ایک تو عقل داری نداری چکل دمید قریب بزنم تا بم بری ایجون سرچ دای کلت کن یا چورکاوری نزنه تا موشن بم بری با ما ایجون خیر نشیدم سرچ دای ما ایکرم سرچ دای کدومی کار آخه برادر اول ببشینم گب بزنم تاکسی دار کوره کجا میره لبایجو لبایجو مرم لبایجو میرم علمی داری آخه دارم رفتیم یو بسم الله هی شلو پنجو چی ماست تاور طرفی او سبرم خوبتره هی هم طرف جنگل هم اگیم هو هو جنگل هم دویدیم دویدیم لولا چیزه دورو اکما و اگم جینای نداشته باشم جوان ایمه رفتیم عجی نیو ایودم ای زینده می ترسم شیف ایجا جوی می ترسه که من نمیسم در ایجا ایجا جوی استراش نمیده یکان جوی استراش نه سای اچی می ترسه چیمو بیا رفتیم چی که می ترسه چیمو اون اونجا دای شیف نبردو یکی نخرمو الو اوز بزه بومده سه الو ها شف چی گمشید سنگ گیفته؟ اخی خبیده نشیده سای شونا چی خیل نشیده سته؟ اخی یک کس دو کس نستن سه کسانی اخی سیمش که؟ سیمش یا دختری دیگه واح دختره خبیده نتونستن تا پرگومه خبنگو چی یوز خبیده نکن کده؟ شف دامی داشتی قرقاپوخ در اومده؟ بعد؟ توریک شیده سته خونه هم امبره ما چی گفتی شف؟ پگه باز فرژی سیلا چی خیلا چه؟ دومن چه؟ خوامدنی من تو سرم مردم از خلال که دومش نیو خوامده چی گفته سای؟ مالی مالی شیف خونه گفت خونه بره؟ نه خونه پونه نستای گفتم شا نگه همی جا خواه مرینه میو بین شونه چه اخی داری جنگل خونه پونه نیست در کجو خواه مرینه؟ ایجا یک از ما واس میکنم واس میکنم واس میکنم چه؟ خونه نستای میگی؟ هایده ما بیین با فکر من ده همیجه همی شب خنکیرم امرم چی؟ ایتاری نگه نترسوننم اوزی ما آیا گلم ساد گلم نشکفته فهمیده؟ همی گرپگ نخرمانا هیچی نمیشیم های بچه ها اوجه را نگاه کنین الو های خیزه خیزه هی نه دیده بیا اوشتا اوشتا میره میپویم پلی پلیز Look, anybody is coming. Stay after me. Salam. Salam alaikum aka. Sozen nagzen tenje. Salam. Assalam. Moda Rahmon dem. Shumo mitunin moda yordam kne. The ones that we help them the lost way. What do you think? Help them. Okay. Marhamat biyen. Ana hozima aniqtar naql kun ki chigarshi dar rahda moda. همین ماشین رو خطی رفته سبده مروی ساد یا دوز اومد مطور شد دوزی جرد نیشه بید بر رفت دید کل بودن ایخ ما سه نفر با گرفتیم What? Suddenly somebody jump on the car and take the motor the jump and the car fall to the river It is good that you are Elif رحمت که دیتون مودا سوخ I wish you همدردیش رو خبول کنید چی مگهی؟ دیل برداری که دسته مورا باشنه رحمت ممکنه گیتاره نوازی؟ میتونی گیتاره نوختم؟ میتونم؟ اگر نه اگم عاشقی عاش بگی کعیف کنیم فکری زور کردی عاشقی بخونه؟ آها برای عاشقی و عشقمو سر شد غمو دور شد
هر پگاهی روزی ها یاد میکنم من تو را با یاد تو زندگیم من این سالها مرغانی هوا از بالا دارن میدا در پهلوی منی من نمیبینم تو را Каждое утро я скучаю без тебя Целыми днями я думаю о тебе Птицы в облаках шепчутся высоко Что ты где-то рядом, но не вижу я тебя Азизам Бимон بیمون با من عزیزم میخوام بگویم من دوستت میدارم من عزیزم بیمون بیمون با من عزیزم میخوام بگویم من دوستت میدارم من هر بگهی روزی ها برم به خانه شما برش بازم برای خودت تنها میگویم عزیزم بیا برم با من با سیر و گشت و چمن ها наступит вечер я приду к тебе опять я приду а ты откроешь Я скажу тебе, пойдем со мной гулять. Ты сказав, подожди, закроешь дверь. Азизам бимон, бимон боман азиза. Мехвам бегу я, ман дустат медорам ман. Азизам бимон. بیمون با من عزیزم میخوام بگویم من دوستت میدارم من زبه سان اکمل جان رحمت رحمت سرودی زور خوندن خوب فردیست ایما It is late. We must go to bed. خیم و رفتم خوب میکنم. ما کمتر دیگه میشنیم بخوب میکنیم. شبای خوش. ما خوب خوب خوب. Bye bye. Bye. اوکی اکمال تو از اوزان چی کوره ای؟ من بو تایارا برای نابود کردن حشرات ها به سرای پخته دارو می پوشم به همین برای دیر نکردن راست به پیشی گنجینه پرواز کردم وقتی من با پراشوت به زمین فرو آمدم رفیقم تایارا رو اداره کردن نتونسته خودش رای قفای من پرتوف من تو حضیره نمیدونم تایارم در کجا باشه از بالای همه ای کار با رفیقم در بیمار خونه ای قفای همی پرابلیمه ها آوره بدم تو گنجینه رو اونچنان دوست میداری که حتی خودت رو در بالا مانده حکمه با فکرم دوستش میدارم چی خیلی با فکرت نفهمیدم گفتنیم گنجینه لایقی محبتی من نیسته با من دیگر کس مقوله در بین موندم دویومش کی باشه؟ خیلی تو رفته خوب کن ما کم تر دیرتر خوب میکنم اینو طرف گذار جای خوبه مایلی مایلی تو دام شب خوش مایلی چی گفتی؟ نه بچه به سرخی کدومه برو برو برو
بس پلیم را کیمت ای شغلا بس میگم بس ای شغلا ای مد درد سر شد کو خزن خزن با فکرم با سری مورا اومده سن کیو من؟ رف رف کیو من هم میگی؟ ای با او سنیگو که؟ هنی خموان خوش بگن اومر بچه سر که تلکه؟ ما برای شب قبل متو تدا همی خمیره و گزه چه خیداگیم بچه خواستی ما ترای ماشین مفرورم خدم سری چم برک نماشینم چی قفه هم قفه ده؟ دیلون به ازو فیده نپارتم ولی براسم با ما قطع دیگه بزنم اگمان اونو اینیز ترانسا بودن چی بودن ویو کجو شیدن؟ او رفت توخی میسته خیلی مونی گو کدن زور میشید زاو دادی دی؟ برو همونجا میری؟ زاو دی چی بوشا؟ همونجا بریم انیخ مورانم یوان اونا اونا شف دیدم شو دیدم شو توشته توشته اوه نه شروس میگه من دیدم من دیدم های کیسه تا کجا میگرزی؟ چی میزنی؟ اخو من سون ندارم شغره کاخ میگوش من بلا خورده که واری وزنه تو میدونی متره 500 کلومتر واردم 500 کلومتر تو پلی مرا نمیتی؟ او زیمتی مینا شس پانس اولمش آتش که بخیب کب سوپا باشم کنی کنی ای دایی جانی سکو کیچو دا باشم آقا نمیشا که تو دوشن بیره باری ما سوشا بای خونه میتون نمکه بنزین مونده بایل ابرادنا بگردم برا پنگزون پلی ماشین پونزاسون تالی دویدنش آقا دیلید با ما نمیشوزا آقا چخه دوشن به میره اما با این مزار بکشتی نه آقا گوش کجورا ها همی قرائم اتراوانم پلا بخشدم آها بخشدم رامد آقا همی که دیدی کدوما همیتا پلان بگیریم یا رحمت اکا دوشنبه بیا پل تمتم اکا تایی داشا شیطانی ماشینی چی میزنی؟ نامرد احمق شکن دوشنبه نست دیگه دا نگو کو؟ تیز به قپه بیارشه، تیز بودم به قپه یک چا دیده این اونجا در آمدن این ابلهو انی قایده سیما نمگرزن ات چکو میکنی دایجا؟ شما را محافظت دارم شید چیما؟ در چیلش دگیم که من را محافظت میکنی برا بکاوش تسکه آسته آسته قدم زنه ای دیدم شما دیدم شما اون آشان گرختم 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 چی نزد کبرو؟ این رقم نورا ای طرف بس بداوه اوش کمه اوسا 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 بیو بیو اخف ویما یوکو موزه را سلام گفتی حوزی سلامش میگی یوکو
دیدمش. وای وای کلامه. سخیرش. نیکونا کدا تیتس برو لولا اگه نیما چیکو کستم او من گوریس با نغزی تسلیم شو با چمدونا با ما بطی در خود میبینی نشا تقدیرش ای دست تو مردم بوده خیس خیس رفتیم نگاه که کیایی قبیدیم شا این دردی سرک جا وردی این زناجنیک های زناجنیک چه خیلی با زناجنیک من در حیاتم اردو داشتم که یه آدم زناجنیک بخپم ای سری به بالای مرش مدر بالا مونده نه دفش کیره نه سنی جا دکو ای دیگه نمیکوبه چی با؟ دیگه نمیداره برای چی؟ یا با فکرم نویدیم کن یا جادو کرن چی هن؟ همیجره میبینیم نیستن ایسره میبینیم نیستن اوسره میبینیم نیستن ایجره نمیبینیم یا بولو دا نمو دا بوش احمالو دا ای نه دیگه نمیکوبه میرفته ای همی افتماتو برای چی هن خدش افتماتو؟ برای پراندن آخی پراندن همی قطیر زدم یکان چیده نرسیده این همی قطیر پیش یون کدی نمخی پیش یون کدی مگذاره یکان چیده نمیرسه برای چی که نویدیم که نویدیم که نویدیم که تیر نمیرسه ای خالی نبودن آخی بسیار فکر نکن دشمن حقش مردن های زیق نشه مونده نشده نه انیق اکما بلو یعنی میبرویم چی با؟ وقتی عمله بده من ملیون بار خیلی جواده بجا شده گیم دروغ نمیگی؟ انیق بیاین رای برومدنش دایی جای اون داشیدم همه افتماد که خودش ای خیلی مدوارد بیده یکیه میونام شکر در جاوری دیویدری ای کنی یفتن شون نه نه یفته کجا شیدن چخشی ما نیفته نمیدونم مش مورا برای چی رو کدم ما گفتم کامل نیوه برای چی تمیم اده در کاری برای چی کنی گبزن نگتی دست تمیم اده چه بای دختره بیدار اوجو کشون های التیمو چف
شف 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 اینا بیتارا بیار مالی مالی شف جان تست که عقیبا نگاه نکه تستر بیار دینا بیتارا بیار آخی تست بیار ات چی ششته شف شف مارا خیز تست که تست بیار دینا بیتارا آزیر آزیر شف او شف یا پلان دارم شف تکافوی ماشین همو دینامی چاکو را دیدم چخیلی که همو را بیارم دا گیر دینامیو بچینیم بخدد فکره که دا کلای تایکو او را ما بر وقت کشیده بدم ما ایتا بزار شیده گیم دخشم ای جرب رمضان نمیتونن دا پرویان زیخ میشون با میروان ما رسیدیم او رسیدیم لولا برو برو دستم درد کرد همه را حال کدیم همه را مونده همه سوز سوز ای چی موش ها سیگنالیزاسی سیگنالیزاسی توبا ای بلندی رو بی Hey! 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 هی گورزه ها خمیدین دیدی من برا شما رنگ سگ بچه هم امرین ای تست محکمه بروه این روز کار نمیکنه قطیان من است بروه اینجا هی سگ بچه ها شما قطی ما شوخی نکنه با حاضی وقتی شوخی نیست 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 هی اکای کلی شموه نشناختم تو نا بای میشه همو بایگری دست بلگی تا پرتا پارتو کی من باشه با پارتو پارتو ها امی دخترا میگه نه هوجی ا دقیقه کومویا مسئله کنه دخترا میگه چیکو کنه نه عمر نمیگه او چمدان دستی ترا میگه بیا می دختری دردی سر پارتو این جون من خلاص میشم دی اونای دخترا می پارتوی ای اکه ما خدم کور نیستم بچنی کی نشون دادیدم ای نه دختر با من لازم نیست من هر یک دختر را دارم که سراشان کلا او چمدانی دست بگی تا پرتو پرتو که من بای شوام پرتو پرتو ای اگر دیپلمه تا بتم چی می شوا چی مگه ای مگه یک دیمار رو سیدا شمچی با تو آمدی شیف برام برام شو نکفا شوخی رو نمی پردوشته ای یکو دکو شما قهری مرا آورده آورده اگر چمدان شما نپرتوین ما شما رازی میکفونه فهمیده فهمانه بایارا اکه برای چی ما تو دا باور کنه من نمیرسم شما را پرتو این چمدانه نمیرسم نمیرسم نه پرتو یک دروغ بگوی چی چی؟ دروغ؟ نه شما به همینم راه ندارین دیگه گرخته نمیتوانه با یگان جا پرتا چمدانه گپ یخر بیا پرتا چمدانه پرتا میشه گوش که دیگه ایلاج نداریم گیر آخی دلم نمیشه مجبورم که پرتا دیگه که دل تنگو نکه چشما تا پوش پرتا نه پرتافتا نمیشه و پرتوش بکب کل وا وا
kapıdım ben şef. Kapıdım. Biyor, rica biyor. Vah! Diden. Şef, bakalım. Çıkayır iti kapıdı. Molodes, molodes. Offering, offering. Wow. Mekafonem şuna. Mekafonem. آخی نمیرسم تانا گفتی نمیکفانم تانا گفتی کو؟ کی ما؟ نه نه ما گفتم خدم نمیرسم نکی بچه های ما میکفان نه خندم زورا یا؟ نه ما مردن نمیخواهم اه نامرد سری کلت بپوسا کلی پوسیده از تنجدار تو نامرد رفیقانم همی دو روزه که من با شما بدم با خیالم شما را چند سال پیش میشناخته باشم از همین روز عبارت شما دوستای بهترین ماید اگر همین روز از نو گذرونده میشید من با شمایان میگذروندم اگر یکی هر دوی شما زنده موندین مرا یاد کنین کی من با یاد شما زنده هم اکماله چگره کود بیجان الان ما منو آوردیم بجیق ماشین دکی ششتم ما اوجه جیقیدم ما گفتم ولی بابا جا اکا اکا برا بی ما تو دایی اگب داشتم همون را نگفتم امرم چه خیلی گفتم بگو احمد این پایان هم اصلا بگو نبونم رو رئیس تو بوده موسو باقای باقای پلاس هم بگو تبر زنده ایت تبر کجا دایی اکمال زنده ای رنگه که زنده ایم او بخیز خطای شور که سوزی ها مالا را بخیز قفیده باش سوزی کم خیز یکان آمی توزه بیاییم که عوضاش به جو های ایره بینا نشانه ای پاکی آدم بینا ماشین زد نموردون کارمون سوخ منه سوختون بینا ای جام کفی همه مرد من نموردم یه نشانه ای با کی آدم های آخی در همی جا بسین من خودم میرم برای چی؟ یکی اوچم نومده باشد بعد خوب نمیشود راست حقای یکو جا سخت نزده آخی؟ همه جام ساز به تشویش مایل خی مایل خی مایل لولا ها اکمال همین یک روزه که کتی مو گذاروندی عجایی بود بعد بعد ای کرومونه گنجینه ده گاو نزن مایلی تن ها بین خود موده همی گاو بسته مایلی خی خی مایلی ای تا به قزیق نگاه داری با به چشم مهر نگاه داری با عاشق نشیده باشی همیده شرمنده شین چی؟ ای نه من دیگه کار ندارم من گنجینه را دوست می دارم اوم هم حبیبه دارم که ها اوخی خیر رفتیم کارمو برام نگیرفت پلو تگی خوک مون با مکتی گنجینه این روز وخری دارم اکنون من چی میگم او را چی جواب میتم در تقدیر من چیزی باشه میبینیم همو را تو چی میخندی خدم سرم ویرونه ای اکمال اکمال تو فکری بندی تو دا بودی کو درو بولو آنه ای را دیدی من در فکری آینده بودم
Bu işi de. Ba fikrim daga pushname istay lola. Didi, bu der kada istay. Ba fikrim nasumi khona kor kada, nasumi moshin na hechi. Hama namedonum. Hamu khona yu moshina chi kor mekuni? Dar haqiqat ro akmal dost dora bas nestay to daganjina? Ne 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 ne. Ma cho mekunum kam bagala, aydim ma ham khe boyoshay ki? Itari raftor nakuno khi utra dost medora. I kheli ishqi be puli ma da ah dar kor nest. Boy boshi khushbakht naboshi chi kor mekuni kheli zindagi ra? Biyorang yo cha ma mitram nasihat naku? Khama diga koru nadorum guftani budum ki ay ushi khid namuni. Itari oshiq yof mesha ish nashid bo digarish. Famidi aklola? Man akmal ham umad. Chi kheli jon? Salom lola. I ruz khushushide? Chokadi soyibi khona o moshin shidi? میبخشی خونه ماشین گرفتن نتونستم لیکن بودان که دوستت میدارم و تا آخر عمر کتت میستم نه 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 ما دا در کار نیستی ما ترا گفته بودم کو تا صاحب ماشین خونه نشه پشم دیگه نیو اگر جورابازی نمیکدی کار میکدی حالی صاحب همه چی میشیدی میدونی چی گپ در دلی نه در پول مول ما به تو خوشبختی دادم میتونم نه خونه ماشین همه این در پیش بخت هجای میدونی عشق و محبت و بخت رو در یگان جو خریده نمیشه و گنجینه نه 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 ما اول تا چند بار فهمونده بودم کو با همو گپوش ما یگان وقت با گفتی تو روزی نمیشم فهمیدی فورما رنگی تواریوش پرای میتونی دیگه ما را زنگ نزنی خای لولا خای رفتیم عشقم خیز فروه ماشین چی چی فرو چی نفهمیدم ماشین صاحب داره کجا میری آی اکمال تو مده نگفتی که صاحب ماشین شدی با فکرم صاحب خونه رم شدی ها جان ما ترا سنجیدم که تو در اصلان مرا دوست میداری یا پول مال رو افسوس فکرهای مرا راست برامد من خطا کردم که ترا دوست داشتم لیک پشیمون نیستم برای اون که محبت حقیقی هم رو بخوردم چی؟ تو نه لولا در دو روزی که من با تو بودم ترا خوبتر شناختم و از گنجینه دیده تو با من نزدیکتری ای را بودم من با تو بر وقت باید میگفتم که محبت حقیقی من تو هستی اگر هم فکری ما باشی با ماشین بشین نمیای من حبیبه را نیافتم با خودکشی کنم نه پول دارم زن بگیرم ای بچه اکی خوشرو کجا رفتستی بیشی بر اومد بارد عمر
برسید. خدا جانه یا خطره او دکی میبرم این لیلو حقلو بلوغه این لعریفو کنتون تعریفو لغانتن انیلو عریفو انینینیهو رایت اسومه اینه بو مزاک ها یوری دو معریفتان اخیان یهده رجولو حلا او بوته او انتی قدو این نا یهوری دو این یا افرتان دل میو بیتا انخیزو لناوی شهر بفحلیتن اکام رایت شامیره ما دانیشون بوته مارا اوم اکاجونو یا خزمت کنه نا یا قلوز بچل بلمه این ویلین کاملتن سالاقه دو روبین خاصی بو قافلت هو لام لردو کنه اوسو سمیره فروری انتقتن دهو شما توجیگ نستن؟ ای خدا جانه ما دا کجایم؟ ای وای خدا